میرے نبی سئیں ابو طلحہ دے مونڈھے تے ہتھ رکھے، فرمائے نے، ابو طلحہ، جݙاں دی دنیا بݨی ہے، بڑیاں بڑیاں مثالاں سݨیاں سے، لیکن جیڑھا صبر تیݙی مائی نے کیتے، تیݙی خاتون نے کیتے، اڄ تک اتنا صبر کہیں نہیں کیتا۔ میرے نبی سئیں نے ہتھ چا چاتن، اللہ، میں تیݙا آخری نبی تیݙے سامݨے دست دعا پھیلائی ٻیٹھا ہاں۔ انہاں دی گھر والی نے تیݙی تعلیم تے میݙی تعلیم منݨ دا حق ادا کر ݙتے، صبر کیتے سی۔ اللہ سوہݨیا، انہیں کوں ٻال ڈھیر سارے ݙے۔ اللہ نے وت ٻال ݙتے جنہیں دی تعداد 100 دے قریب بݨدی ہئی، پورے خاندانے دے ٻال۔ اللہ نے برکت پیدا کر ݙتی ہئی۔ وجہ کیا ہئی؟ صبر دی وجہ ہئی۔ جیڑھا صبر کرے نبی دی دعا دا مستحق بݨدے، جیڑھا صبر کرے او ڈھیر اولاد دے پیدا ہووݨ دا مستحق بݨدے، جیڑھا صبر کرے او اللہ دی عطا دا ذریعہ بݨدے، جیڑھا صبر کرے اللہ اوندے سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ ساریاں باتاں اللہ پاک نے قرآن کریم وچ ہی سمجھائن۔ میں تہاݙے سامݨے قرآن پاک دی ذرا پڑھدا، تلاوت کرینداں تاکہ تہاݙے ایمان دا زنگ اتر ونڄے۔ غور نال سݨ، قرآن وچ وݙی تاثیر ہے۔ اگر بندہ دلوں سݨے، اللہ ایندے دل دے زنگ لہا ݙیندے۔ اللہ دا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ صبر کرو۔ آیت وچ کیا ہے؟ صبر کرو۔ اللہ سوہݨے نے ٻئے مقام تے فرمائے، یا ایھا الذین آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا اللہ لعلکم تفلحون۔ قرآن دی تریجھی آیت کریمہ، واصبر علی ما أصابك إن ذلك من عزم الأمور۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمائے، ولمن صبر وغفر إن ذلك لمن عزم الأمور۔ اللہ فرمیندے، جیڑھا صبر کرے، ہمت والا کم ہے۔ اللہ دے قرآن دا ٻیا مقام ہے، ولنجزين الذين صبروا أجرهم بأحسن ما كانوا يعملون۔ اللہ سوہݨے نے قرآن دے ٻئے مقام تے فرمائے، وجزاهم بما صبروا جنة وحريرا۔ جیڑھا صبر کریسی، میں اللہ جنت ݙیساں۔ تے اڳلے لفظیں تے غور کر، جیڑھی آیت کریمہ ہݨ پیا پڑھداں، اللہ دے ہر عمل دی جزا فرشتیاں دے ہتھوں ݙیویساں۔ تے جیڑھا صبر کر کے آسی، صبر والے بندے کوں صبر دا بدلہ میں آپ رب اپݨے ہتھیں نال ݙیساں۔ ہٹ ونڄو فرشتے، ایکوں اورتے کرو، ایں صبر کیتے، میں ایکوں ݙینداں۔ کتھاں لکھیا کھڑے؟ قرآن وچ۔ إني جزيتهم اليوم بما صبروا۔ انہیں کوں ہک پاسے کرو، اے میݙا کم ہے، انہیں کوں میں آپ اپݨے ہتھ نال ݙینداں۔ او سیاݨے آہدے رہندن، صبر دا پھل۔ ݙسیندے نہیں میݙے بزرگ، صبر دا پھل۔ ایں مثال دا کیا مطلب ہے؟ پڑھے لکھے لوگ ٻیٹھے۔ صبر دا پھل مٹھا کیا مطلب؟ امبیں دا درخت ݙٹھے وے، امب دا؟ تے جیڑھا امب دے درخت تے اے امبلی جیڑھی ہے، اے کھڑی رہوے۔ ہݨ ݙیکھیں ذرا، میروں ݙیکھیں۔ تے او کھڑیاں، کھڑیاں، کھڑیاں دھپ برداشت کرے، کھڑی رہوے والی۔ نمبر 2، جئیں وٹے مارین، انہیں دے وٹے وی برداشت کرے، تے کیا کرے؟ کھڑی رہوے۔ تے ہوائیں گھلین تیز، انہیں جاں ہوائیں برداشت کیتن سی واتی۔ ہݨ ݙساؤ، پکسی جیلے مزہ ݙیسی کہ نہ ݙیسی؟ ٻولیندے نہیں یار۔ وݨ دی امبلی پکی ہوئی دی چس ہے یا نہیں؟ پنڈ کوں چا ݙیکھو۔ اساں تے اڄ کل او دوائیں والے علاقہ ہے نا، پنڈ کوں چا ݙیکھو، جے کھڑا رہوے گوشہ، وٹے پتھر برداشت کرے، ہوا دے جھولے ہی کھڑی رہوے کھڑی، تے اتے جیڑھی پنڈ پکدی ہے، چس ݙیندی ہے یا نہیں؟ ٻولیندے نہیں یار۔ ایویں نا، ہیں واسطے آہدن جو صبر دا پھل، ہاں، پنڈ اوہا مٹھی جیڑھی وٹے برداشت کرے، پتھر برداشت کرے، ہوا برداشت کرے۔ امب تے امبلی او مٹھی جیڑھی ہوا برداشت کرے، لوگیں دے وٹے برداشت کرے۔ برداشت کر، تیݙا ذائقہ مٹھا ہوسی۔ اچھا لو، اوندا ذائقہ تاں سمجھ آئے جو امبلی چاتی سے، برداشت کیتی کھڑی ہئی، چکھے سے تے اے مٹھی آئی۔ تے صبر دا پھل مٹھا دا کیا مطلب؟ ݙساں؟ ساری زندگی صبر کریندا رہ ڳئے، کریندا رہ ڳئے، کریندا رہ ڳئے، کریندا رہ ڳئے۔ ہݨ فرشتے آئن ایکوں موت ݙیوݨ تے موت دا ایکوں ذائقہ چکھاوݨ۔ اللہ فرمیندے وت ایکوں ٹینشن کائنا تھیسی، او موت کوں جیلے چک مریسی، موت دا جیلے ذائقہ چکھسی، او ایویں مٹھا ہوسی جیویں وݨ تے پکی امبلی دا ذائقہ مٹھا ہوندا۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ پچھے موت مٹھی لڳسی۔ سمجھ آ ڳئی ہے نا؟ موت مٹھی لڳسی، جیویں پنڈ مٹھی لڳدی ہے وٹے جھلݨ دے بعد، کھجور مٹھی لڳدی ہے ہوا برداشت کرݨ دے بعد، امبلی مٹھی لڳدی ہے، ڄموں مٹھا لڳدے۔ کݨک وی تاں اوہا چنڳی ہوندی ہے نا جیڑھی کھڑی رہوے، جے لڑی جیڑھی ڈھہہ ڳئی ہے، اوندا او وزن بݨدے داݨے دا؟ کیا خیال ہے؟ صبر دا پھل مٹھا ہوندے۔ میرے ݙیکھو ہاں، کہیں شے دی کمی نہیں، رب کوں ڄاݨدے ہو، رب دے رسول کوں وی ڄاݨدے ہو، مسلمان ہو، مومن وی ہو، ہر شے ہے۔ کائیں نہیں تے صبر کائیں۔ بس ایہا شے ڳنڈھ چا ٻدھ، جے برکتاں تیݙے اُتے ایویں آون نا تاں وت ڳالھ کریں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، دنیا کائنات والیو، جیڑھے ویلے صبر کرݨ والے لوگ آسن، تے ذرا نقشے تے غور تے کر، اللہ دی قسم ہے کلیجہ ٹھردے۔ نقشہ، میں آیت پڑھدا پیاں، نقشہ۔ اللہ سوہݨا فرمیندے، آندے پئے ہوسن، تے ایویں آندے پئن، تے جنت دے دروازے کھلے ہوئے ہن۔ اللہ سوہݨا فرمیندے، ایویں داخل پئے تھیندے ہوسن۔ اللہ ڈیوٹی لا ݙیسی فرشتیاں دی، تساں جنت دے دروازے کھول کے کھڑے تھی ونڄو۔ جیڑھے ویلے اے جنتی لوگ تے میݙی جنت دے اندر داخل تھیوݨ لڳن، صبر کرݨ دی وجہ توں تساں ایویں نہ چپ کرائے، نال نال اکھائے کھڑے، سلام علیکم بما صبرتم۔ او اللہ دے مہمانو، بھراویں دے طعنے تے صبر کرایا وے، تہاکوں اللہ ولوں سلام ہووے۔ قرآن ہے یار، میں آپ تھوڑی آہدا کھڑا۔ صبر کرایا وے، اللہ ولوں تہاݙے اُتے سلام ہووے، سلامتی ہووے۔ ساݙی رب ڈیوٹی لائی اے، یعنی جیویں آہدن نا، میں سئیں سلوٹ کرنا تے میں تیکوں سئیں سلام، خراج تحسین پیش کرنا۔ تساں ماراں برداشت کرایا وے، رات دا بکھے سم ویندے ہاوے، لیکن صبر کریندے ہاوے، ٹھڈے پاݨی دے وضو کریندے ہاوے، لیکن صبر کریندے ہاوے۔ سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ اللہ فرمیندے، بہترین ٹھکاݨا مل ڳئے تہاکوں، تساں جیڑھا صبر کریندے رہ ڳئے ہو۔ اللہ سوہݨے نے ایہا تعلیم ݙتی ہے، ہک صبر حسام والے، جیڑھا بندہ صبر چا کرے اپݨے مشکلات وچ، اللہ سوہݨا آہدے، میں ایکوں اجر وی بغیر حساب دے ݙیساں، ایندی زندگی وی سوہݨی کر ݙیساں، تے ایکوں میں جنت وی نصیب کر ݙیساں۔ اللہ پاک نے ساریاں باتاں سمجھائن۔ اللہ دے حضرت یعقوب علیہ السلام دے صبر آلی کار صبر چا کر، میں اللہ تیݙے اُتے انعامات دی بارش کر ݙیساں۔ یا اللہ کیڑھا؟ اللہ فرمیندے، جیڑھے ویلے یوسف کوں گار کر آئے ہیں تے رات دے ٹائم روندے ہوئے آئے ہیں، تے حضرت یعقوب علیہ السلام نے کیا کیتا؟ فوراً اپݨے پتریں کوں جواب ݙتا سی، فصبر جمیل۔ آ میرے پترو، جیڑھا کجھ کر آیا، میں تہاݙے نال بھڑدا نہیں، تہاکوں گھروں نہیں کڈھدا، تہاݙے نال لڑدا نہیں۔ میں اللہ دا نبی ہاں، اساں اللہ دی تعلیم دے پابند ہیں۔ جیڑھا کجھ کر آئے ہو، فصبر جمیل۔ میݙا صبر، اللہ دے ول اساں یوسف ولا ݙتا۔ اچھا، اللہ ہک ٻئی ڳالھ ݙس، میݙا رب سوہݨا پاک آ، یوسف علیہ السلام ٻال ہا تے ول تخت مصر تے پچائی، کوئی ہک راز تے ݙس چھوڑ۔ اللہ دے راز ڈھیر ہن، تہاݙے نال ڳالھیں لمبیاں تھی ویسن۔ ہک راز اوندا اے ہے، میں اللہ گواہی ݙینداں، انہ من یتق و یصبر، یوسف اچ صبر والی نعمت آئی، صبر دا کھٹا کھندا ڳئے تے اڳتے ترقی کریندا ڳئے۔ کون آہدے؟ کون آہدے؟ اللہ آہدے۔ یوسف کیوں ترقی کیتی ہے؟ کیا کریندا ڳئے؟ یصبر۔ یوسف صبر کریندا ڳئے۔ اچھا، ہک ٻئے نبی دے بارے اللہ دے، میں تفصیل اچ نہیں، اللہ دی قسم ہے، ایں ڳالھ کوں اگر تساں نہ سمجھو تے اپݨی وت فکر کرو۔ اللہ قرآن اچ آہدے، ڳالھ سݨ میݙا سوہݨا نبی محمد پاک آ، صلی اللہ، میݙا ہک نبی گزریے جیندا ناں ہئی حضرت ایوب۔ اللہ آہدے، میں تیکوں حال ݙیواں، ایوب ویری گڈ بندہ۔ کون آہدے؟ ٻولو۔ نعم العبد، نعم العبد، نعم العبد، گڈ بندہ۔ میاں میاں، خوبصورت، کیا بات ہے، 100% گریٹ آدمی آ۔ اللہ اپݨے نبی کوں آہدے، ساݙے نبی کوں، ایوب نبی گزرے، گریٹ آدمی آ۔ کیا بات ہے اوندی۔ اللہ سوہݨیا ݙس تاں سہی، خوبی کیا ہئی؟ اللہ دے ڈھیر خوبیاں ہن، لیکن ہک جیڑھی خوبی ہئی نا، میں اللہ آپ آہداں، جیڑھی خوبی ایوب نبی اچ میکوں پسند آئی ہے، انا وجدناہ صابرا۔ میݙا سوہݨا نبی، وݙا جھنجھوڑیم، وݙا جھنجھوڑیم، وݙا ہلاوا ݙتم، وݙے وݙے ہلاوے ݙتم۔ میں رب عرش توں گواہی ݙینداں، قرآن پیا بݨینداں، اپݨی امت کوں ݙساویں، انا وجدناہ صابرا۔ میں گارنٹی ݙینداں، ایوب نبی صبر دا کمال کیتے۔ صبر وݙا سی۔ اچھا، اللہ اے وی ݙس چھوڑا، تیں صبر دا پھل کیویں چکھائے؟ اللہ دے دیر نسے لائی، اݙو 18 سال آزما کے صبر چیک کیتے سے، جیلے ݙٹھے سے ہے پیا، ہے پیا، ہے پیا، ہے پیا، وت آکھے سے ہلا ایڑی کھری ہلوائی سے چا، تے پاݨی دیاں پھینگاں زمین چوں کڈھن سے چا، اوہے پاݨی دے پھینگیں کوں اساں جسم تے چا سٹوائے، پلائے سے چا، 18 سال دیاں بیماریاں سکنٹیں اچ مکا کے، ٻڈھیپے مکا کے، جوانیاں عطا کر کے، کائنات آلیں کوں ݙسیمی، صبر دا پھل مٹھا ہوندے۔ تہاکوں نہیں سمجھ آئی۔ میں کائنات آلیں کوں ݙسے، صبر دا پھل مٹھا ہوندے۔ یعقوب نبی کے پچھو، یوسف علیہ السلام دی جݙاں زیارت تھئی 40 سال بعد، اللہ دے اساں ݙسا ہا، صبر دا پھل مٹھا ہوندے۔ تساں کیوں نہیں صبر کریندے؟ اچھا، بݨدا اونویں کجھ نہیں۔ میں ہک وار گاݙی تے سفر اچ ہامی، رستے اچ میں ݙٹھے کہ ٹریفک ہووے نا شہر اچ، ݙو بندے بھڑے پئن، اکثر لوگ بھڑے پئے ہوندن، جھیڑا لائی پئن۔ تے ہک کوں جھلی ودے ہوون پنج ست بندے، او وت ول ول آکھے، میکوں چھوڑو، میں ایں کرنا توں اوں کرنا۔ میں ڈرائیور کوں آکھے، گاݙی ذرا نیڑے کر۔ شیشہ کھول کے میں انہیں پنج ست بندے کوں آکھے، بھئی، کوں چھوڑو ہاں ذرا۔ پتہ لڳ پوسی۔ جیڑھا آکھے نا، میکوں جھلا ہے، اے کر کجھ نہیں سڳدا۔ سمجھا ہے، اے ہے اوہ فارغ ہے۔ اے خواہ مخواہ باقی ماحول تے اثر پیدا کرݨا، پھوت بݨاوݨے، میکوں جھلائے سئیں۔ او پہلے چار پنج بندے کوں سکھائی ودا ہوندے، میں ویلے آنے کڈھاں ذرا میݙی ٻانہہ پکڑ گھنی، کیونکہ اڳوں وت نہ تے میݙا نقصان ہے۔ اے نہ ہووے پرلا چاٹے نال آوے۔ میں کہیا، ایکوں ذرا چھوڑو ہاں، ہݨے چیتا جا تے آویسی، کھیر کھیر پاݨی پاݨی تھی پوسی۔ او کھلی پئن، انہیں کہیا، مولوی صاحب، ڳالھ تیݙی ٹھیک ہے، اے ساکوں پہلے آکھی ودا بھئی رولا پووے تے میکوں جھلائے۔ صبر ٻہوں وݙی نعمت ہے، صبر مومن دا زیور ہے۔ میں تاں سمجھداں بندگی تے دلیری ہے او جیڑھا بندہ صبر کرے۔ آخری بات ہے، باتاں اونویں ڈھیر ہن، ذرا میرو ݙکھائے۔ احنف بن قیس ہک بندے دا ناں ہے۔ کیا ناں ہے؟ ٻولیندے نہیں؟ کیا ناں ہے؟ احنف بن قیس تابعی، یعنی صحابی کوں ݙٹھا نے ایمان دی حالت وچ۔ تے جوان ایجڑا صبر کریندا ہا، ایجڑا صبر کریندا ہا، اوندی سنگت پریشان ہے بھئی، اے تاں سروں اکھڑدا ہی نہیں۔ انہیں اچ ہک یار آئی، آکھݨ لڳے، میکوں اجازت ݙیو، میں احنف بن قیس دا صبر ترڑوینداں تے غصہ ݙیوینداں۔ انہیں کہیا، شاباش، ہمت کر۔ انہیں کہیا، تساں ٻاہروں ٻہو، میں وینداں۔ ڳئے گھر، السلام علیکم، وعلیکم السلام۔ اوں آکھیا، اڄ کلہا ہی سنگت؟ انہیں کہیا، سنگت ذرا مصروف ہے، میں کلھے کم آتا رہنا۔ اے ہݨ صبر اوندا خراب کرݨ دے چکر اچ۔ اوں آکھیا، کیڑھا بھئی؟ آکھݨ لڳے، احنف، صلاح اے کرݨی ہئی، میں جوان ہاں، نوجوان ہاں، تے شادی دا وݙا ارادہ ہے میرا، نکاح دا ارادہ۔ انہاں آکھیا، ٹھیک ہے، اچھی ڳالھ ہے، کیا میرے ذمے کیا کم ہے؟ اوں آکھیا، میرا دل آہدے، تیݙا ابا فوت ہو ڳئے، تے تیݙی اماں بیوہ ہے، اپݨی اماں نال میݙا نکاح چا کریں ہا، تے تیݙی مہربانی ہوسی۔ ہݨ میکوں کوئی ایویں آکھے، میں برداشت کریساں؟ کیا خیال ہے؟ حالانکہ ڳالھ حق شرع دی ہے، مسئلہ کائنی، لیکن ہے بے تکی، یعنی بے ڈھنگی ڳالھ ہے، اخلاقیات دے خلاف۔ نہیں سمجھ؟ بے وقوفی دی علامت۔ اوں آکھیا، جے اپݨی اماں دا نکاح، اصل مقصد نکاح کرݨ نہ ہا، مقصد کیا ہا؟ ایندا صبر تروڑاں۔ کیا تروڑاں؟ ٻولیندے نہیں وے۔ جیڑھے ویلے اوں اے ڳالھ کیتی ہے، احنف بن قیس، مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ نے اپݨی کتاب سنہرے اوراق اچ اے بات صحیح سند نال لکھی ہے۔ آہدن جیڑھے ویلے ڳالھ پوری کر ݙتی ہس، احنف بن قیس مسکراوݨ پئے ڳئے، کھلݨ پئے ڳئے تے آکھݨ لڳے، میݙا بھائی، میݙا دوست، توں جوان ہئیں، جوانی ہے تیݙی، خوبصورت وی ہئیں، نوجوان وی ہئیں، تے تیݙے واسطے ہزاراں رشتے تیار ہوسن۔ میݙی اماں ٻڈھڑی ہے، ضعیف العمر ہے، اگر بالفرض تیݙے آکھݨ تے میں تیݙے نال اپݨی اماں دا نکاح کر ݙیواں، تے جیڑھے ویلے رشتہ تھی ویسی، دنیا طعنے مریسی، کوئی جوان نال شادی کرے ہا، ٻڈھڑی لدھی ہس، تے لوگ ساکوں وی آکھسن، تہاݙا سنگتی ہئی، تساں سمجھاؤ ہا۔ اے میݙا یار آ، حق شرع دا مسئلہ ضرور ہے، میکوں اعتراض نہیں، لیکن میݙی اماں دا تیݙے نال سنجوگ نہیں بݨدا، میݙی اماں دا تیݙے نال جوڑ نہیں بݨدا۔ میݙی اماں ٻڈھڑی ہے، توں جوان ہیں، بس ایہے ڳالھیں ٻیٹھا کریندا، مونڈھے تے ہتھ ٻیٹھا پھریندا، تے آہدا ٻیٹھا کوئی اچھا رشتہ ڳول، خرچہ جیڑھا آکھسیں کریساں، جتھاں آکھسیں میں ٹر ویساں، لیکن میݙی اماں تیݙی شان دے مطابق نہیں۔ اے وت رووݨ لڳ ڳئے، سر تلے سٹݨ لڳ ڳئے، آکھݨ لڳے، کیا مسئلہ ہے؟ آہدے، یار میں معافی منگداں، میݙا ارادہ کوئی نکاح وکاح دا کائنا۔ میں اپݨے دوستیں کوں آکھے، اے جݙاں نال ساݙے نال یاری لائی ودے، ہر ڳالھ تے صبر کریندے، اڄ ایکوں اکھڑیندے ہیں، اڄ ایکوں غصہ ݙیویندے ہیں، اڄ ایندی بے صبری ݙیہدے ہیں، لیکن توں کامیاب ہو ڳئیں۔ اصل وجہ کیا ہے؟ او آہدے، میں اللہ دا قرآن پڑھی وداں، میں اپݨے نبی دی تعلیم پڑھی وداں، تے ول صبر کرݨا چاہیدا ہے۔ اللہ دے نبی طائف دے میدان وچ زخمی تھئے ودے ہن، صبر کیتی ٻیٹھے ہن۔ کیتی ٻیٹھے ہن یا نہیں؟ اوجھ رکھے پرلے اٹھ دا چا کے، صبر۔ ہیں واسطے بھائیو، دین، قرآن پاک، حدیث، رب تے رب دا رسول ساکوں تعلیم ݙیندے بھئی اوکھا سوکھا معاملہ تھیوے تے کیا کرو؟ ٻولو بھائی جان۔ صبر تے صبر دے فائدے، صبر دا پھل مٹھا، ساریاں چیزاں کجھ گزارشات کیتی میں۔ اللہ ساکوں صبر نصیب کرے۔ ایندے وݙے فائدے ہن، وݙے فائدے ہن۔ بکھ، ݙکھ، تکلیف، مصیبت، مشکل، ہر شے تے میݙے بھائیو صبر شروع کر ݙیو، اللہ مسئلے حل کر ݙیسی۔ وما علینا الا البلاغ المبین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک۔